السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ ساݙے ٻہوں ہی پیارے دوست یوٹیوبر سرائیکی منڈا، سرائیکی منڈا شاہد اقبال صاحب، جیڑھے کہ اپݨا ملوٹ، قلعہ ملوٹ توں ہن تے او اپݨے پرسنل کم دے سلسلے دے وچ علی پور کوئی بچے دا ایڈمیشن کراوݨا ہانے۔ اوندے بعد او کوئی ایں ٹائم میرا کال رابطہ تھئے تے پنج نند اپݨا ولاگ وی بݨیندے پئے۔ اوندے بعد انشاءاللہ ساݙے ظاہر پیر مامے والا سٹاف میرے آفس وچ تشریف گھدی آندے اور او پہلی مرتبہ آندے پئے۔ تے اڄ دا میرا ولاگ جیڑھا ہے سرائیکی دے وچ ہے، کیونکہ سرائیکی منڈا آندا پئے۔ میرے ملک دیاں تاں ساریاں زباناں وی پیاریاں ہن، تے مگر اڄ دا جیڑھا میرا ولاگ ہے سرائیکی دے وچ ہے۔ تے اساں سرائیکی منڈے نال تھوڑی ہی دیر بعد جیڑھی ملاقات کرویسوں تے انہیں کوں ویلکم اکھیسوں اور انہیں کنے پچھسوں کہ تساں بچے کوں علی پور ایڈمیشن کراوݨ دا تہاݙا کیا مطلب ہے، جبکہ ادارے اچھے اچھے بہاولپور وی ہن، تاں تساں علی پور کیوں بچے دا ایڈمیشن کرویندے؟ ناظرین، میرے مہمان جیڑھے ہن احمد پور شرقیہ پہنچے ہن تے او گزرسن تاں ہیں سائیڈ توں، البتہ او پہلی دفعہ جو آندے پئن تاں او سٹاپ ظاہر پیر سٹاپ تے ہی او رکسن، کیونکہ او اتھوں لنگھ تاں ویسن، انہاں کوں پتہ کائنی، لہذا میں اپݨی ݙیکھ سڳدے وے کہ گݙی تیار ہے تے انشاءاللہ انہیں کوں ظاہر پیر مامے والا سٹاپ توں گھن کے اتھائیں اپݨے دفتر، کے ٹی وی نیوز دے دفتر آسوں۔ ایں ٹائم اساں اپݨے سٹاپ ظاہر پیر مامے والے تے موجود ہیسے تے ماشاءاللہ اے ساݙا ہک پیارا ہی بس سٹاپ ہے ظاہر پیر اݙے والا۔ اور اے ݙیکھیسو کہ میں کیمرہ مین کوں اکھیساں کہ اے ݙکھیسو کہ ساݙے علاقے دی جیڑھی بھنڈی ہے بڑی مشہور ہے، کہ اے ساݙے علاقے دی جیڑھی بھنڈی ہے، فیصل آباد، اسلام آباد، لاہور اور اتھاں کے تقریباً شام کوں 20، 25 گڈیاں بساں لݙی کے اتھوں ویندین۔ تے ظاہر پیر جیڑھا ہے اتھاں بخاری سئیں دا دربار ہے، تے جیڑھی وجہ توں اے مشہور ہے دربار دے ناں دے اتے ظاہر پیر مامے والا سٹاپ۔ بھائی محمد صدیق صاحب ہن، تے انہیں دی ہک خوشی ہے کہ اے جیڑھا ہے کنے توں بہرے ہن، تے جیڑھی وجہ توں انہیں کوں خوشی ہے کہ او آہدے میݙا ولاگ جیڑھا لازمی میکوں شامل کرو، تاں ایندی خوشی واسطے انہیں کوں اساں شامل کریندے سے کہ ݙیکھو کہ انہیں دیاں وی خوشیاں سانجھیاں ہن۔ تے ساݙے سئیں مہمان بھائی شاہد اقبال صاحب، جنہیں the channel Saraiki منڈا ہے، تے انہیں کوں اساں دل دے اتھاہ گہرائیاں نال ویلکم کریندے سے۔ ظاہر پیر اݙے تے ہݨے ہݨے آئے ہن اور انشاءاللہ اڳوں دے مناظر جیویں ہر پہنچ تے ضرور۔ ماشاءاللہ سئیں، ساݙے بھائی محمد شاہد اقبال صاحب کوں اساں دل دے اتھاہ گہرائیاں نال ویلکم اکھیسوں۔ تے بڑی خوشی تھئی ہے کہ او زندگی دے وچ اے ساݙے کنے پہلی مرتبہ اپݨے سٹاپ ظاہر پیر مامے والے ساݙے غریب خانے تے تشریف گھن آئے۔ تے اور بھائی شاہد اقبال صاحب کنے میں پچھساں کہ ݙیکھو کہ تساں بچے داخل کرݨ آئے وے علی پور۔ جی، جی۔ تے تہاکوں بہاول نگر نزدیک ہے یا بہاول پور ہے؟ جی، جی۔ تے اچھا، تساں علی پور دا کیا مقصد ہے تہاݙا؟ تساں علی پور کیوں بچے داخل کرے؟ بس سئیں، پہلے تے ساری ہک ڳالھ ہے کہ علی پور جیڑھا سکول ہے نا، راشد منہاس، اوندی اساں ہک تعریف بڑی سݨی ہے اتھے کرے۔ نامور اکیڈمی ہے۔ بالکل۔ اتھے کرے نا ساݙے علاقے دے وی کجھ طالب علم ہن پئے کہ جیڑھے اتھائیں کرے پڑھدے ہن۔ جی، جی۔ تاں اتھ کے نا بڑی تعریف انہاں دی پڑھائی، انہاں دی ترجیح، یعنی کہ تربیت ایسی ہے کہ اساں حیران کن تھی تے اتھ کے تاں وی انہاں دے سکول دے وچ داخلہ گھنݨا چاہے۔ صحیح۔ ݙیکھو کہ اے ہر کہیں دا اپݨا اپݨا مائنڈ ہے۔ البتہ میݙا ہک ذاتی مائنڈ، میں اپݨا وی خیالات اظہار کریساں کہ میں سمجھدا کہ اے ہک، یعنی کہ ایں جہان تے یا سارے ملک پاکستان دی ہک جیل ہے، جیکوں سینٹر جیل آکھیا ویندے، جیڑھا کہ سٹوڈنٹ کوں جیڑھا جیویں انٹری تھیندے، اوکوں 15 ݙینہہ بعد یعنی کہ ٻاہر دا سورج لڳدے کہ او جیویں ہک ایز اے قید، پڑھائی، پڑھائی، پڑھائی۔ کہ اتھ کے کجھ مختلف بچے پڑھ سڳدے۔ میں جے تک ݙٹھے کہ جیڑھے بچے دا دماغ پہلے توں یعنی کہ مفلوج آکھوں یا جیڑھے بالکل یعنی کہ اوں ایکٹیو ٻال جیڑھا ہے اتھاں کے اوں ماحول دے وچ میں اکثر ݙٹھے کہ اے وی تاں تساں شاید اقبال وی سݨیا ہوسی کہ بچے اکثر چھوڑ تے بھڄ جاندے ہن، بسی جاندے ہن۔ بس جی، اے وی کئی پھیری سݨا ہے۔ ہاں، اور میݙے علاقے دے کافی بچے ہن کہ جیڑھے کہ اتھوں کے کئی لوگ، میں نہیں ݙٹھا کہ اڄ تک ساݙے علاقے دے بچے اتھاں پڑھ تے، یعنی کہ، اور کوئی بچے پڑھدے وی پئے اکیڈمی، کہ بہرحال، ذاتی طور دے اتے علی پور جیڑھا ہے یا اکیڈمیاں ہن، رات دی پڑھائی تے اے چیز کوں میں ذاتی طور دے اتے میں ایکسیپٹ نہیں کریندا کہ باقی ہر بندے دا اپݨا اپݨا رائٹ ہے۔ تے ایں توں بہتر ہے کہ بچے کوں نال نال ماحول دی وی صلاحیت ہووݨی چاہیدی ہے کہ بچے the mind جیڑھا ہے بالکل یعنی کہ کند نہیں کر گھنݨا چاہیدا۔ میݙا ذاتی رائے ہے۔ تے اللہ تعالیٰ کامیابی ݙیوے کہ اے بچے ڈاکٹر تے انجینئر تے ساݙے ملک دا نام روشن کرن۔ ݙٹھی تے ہے میں ویڈیو تے، او سویرے نوں میری مشین آ ڳئی ہے کٹائی دی۔ یار، تھمب نیل۔